ٿيندو، عاشقن جون انشاء الله دليون ٺري پونديون. طريقت رهبر شيخ رئيس المصنفين حضرت علامه مولانا صاحبزاده پير محمد ڪرم الله المعروف دلبر سائين دامت برڪاتهم العاليه سجاده نشين درگاهه عاليه فضل اباد شريف ماتلي رهنما مرڪزي جماعت اهل سنت پاڪستان سائين جن کي گذارش آهي سائين جن پنهنجي نوراني خطاب سان اسان جي دلين کي منور فرمائين. جيڪي اسان جا سيڪيورٽي وارا دوست آهن گذارش آهي ماڻهن کي ويهاريو تان جو ٻين کي ماڻهو نظر اچن. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا صدق الله مولانا العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. اسٽيج تي جلوه نما علماء ڪرام، مشائخ عظام ۽ منهنجا پيارا دوستو، بزرگو، ڀائرو! اڄ ٻوهارا جي سرزمين تي الله جي رحمت جو وڏ ڦڙو وسي رهيو آهي. هيترا عالم، مشائخ، بزرگ، الله جا پيارا صالح ٻانها جنهن سرزمين تي گڏ ٿين، ان. مبارڪ هجي مرڪزي جماعت اهل سنت جي ضلعي ٺٽي جي انتظاميه کي جن محنت سان هيء سهڻي محفل سجائي آ ۽ اصل مبارڪ جا حقدار جان اهل سنت حضرت قبله مفتي محمد جان نعيمي دامت برڪاتهم العاليه آهن. جن جي فيضان نظر سان هي سهڻو محفل سهڻو پنڊال سجايل آ. عزيزان گرامي اسان اهل سنت جو ايمان ۽ عقيدو آ ته مديني واري مير جي محبت، حضور جو عشق، اهو ئي دين آ، اهو ئي ايمان آ، اهو ئي اسلام آ، اهو ئي ايقان آ. جيڪڏهن الله توهان کي زبانون ڏنيون آهن ته چيون ويٺو هجي، جنهن کي الله زبان ڏني آ سو هٿ مٿي ڪري چوي سبحان الله. الله مدينو ڏيکاريندو. رب ڪندو سدائين خوش هوندؤ. پيارا دوستو! مديني واري سائين جي محبت دين آ، ايمان آ، اسلام آ، بلڪ اسلام ۽ ايمان جو روح مديني واري سائين جي محبت آ. حضور جي ذات سان محبت رکڻ، عقيدت رکڻ ۽ سٺو سهڻو عقيدو رکڻ اهو ايمان آ. مديني واري مير جي ذات بابرڪات ۾ ٿورڙي به بي ادبي ڪرڻ، ٿورڙي به گستاخي ڪرڻ وارو ماڻهو دين کان خارج آ، اسلام کان خارج آ، جنهن مديني واري مير جي شان ۾ بي ادبي ڪئي، حضور جي شانن مان ڪنهن شان جو انڪار ڪيو، حضور جي عظمتن جو انڪار ڪيو، مديني واري سائين جي صفتن مان ڪنهن صفت جو انڪار ڪيو، اهو ماڻهو بي ايمان آ، انهي تي دنيا ۾ به رب جي لعنت آ، آخرت ۾ به. جو فيصلو آ. چئو اهو الله جي قرآن جو فيصلو آ. الله جي پاڪ ڪلام منجهان جيڪا آيت سڳوري هن فقير تلاوت ڪئي، ان آيت ڪريمه جي اندر باري تبارڪ و تعالي فرمايو، ان الذين يؤذون الله ورسوله بيشڪ اهي ماڻهو جيڪي الله کي ايذائين ٿا، اهي ماڻهو جيڪي الله جي رسول کي ايذائين ٿا، لعنهم الله في الدنيا والآخرة. جيڪي الله کي ايذائين، الله جي رسول کي ايذائين، انهن جي لاء دنيا ۾ به ڦٽڪار آ، انهن تي آخرت ۾ به لعنت آ، انهن تي جنت حرام آ، انهن جو ٺڪاڻو جهنم جي باهه ۾ هوندو. سوال اهو آ ته الله کي ايذائڻ ڇاهي؟ الله جي رسول کي ايذائڻ ڇاهي؟ ٻوهارا جا عاشقان رسول ڪن کولي ٻڌو، هر اها شيء جنهن جي نسبت الله جي ذات سان آهي، هر اها شيء جنهن جو تعلق الله جي ذات سان آهي، ان کي ايذائڻ، ان جي بي ادبي ڪرڻ، ان جي بي حرمتي ڪرڻ، اهو الله کي ايذائڻ آهي. مثلاً بيت الله يعني الله جو گهر، جيڪو الله جي گهر جي بي حرمتي ڪري. الله جو دوست، جيڪو الله جي دوست کي ايذائي ٿو، اهو ڄڻ ڪه الله کي ايذائي ٿو. ڪلام الله يعني الله جو ڪلام، جيڪو رب جي ڪلام کي ڪوڙو چوي، رب جي ڪلام جي بي ادبي ڪري، بي حرمتي ڪري، اهو ڄڻ ڪه الله کي ايذائي ٿو. امام قرطبي لکيو آ ته ڪو ماڻهو اگر هيء قرآن شريف هٿ ۾ آ، ان کي کڻي هيئن اڇلائي، بي ادبي طور تي قرآن کي اڇلائي انهي مهل اهو ايمان کان خارج آ، اهو اسلام جي دائري کان ٻاهر نڪري ويو، ڇو ته ان الله جي قرآن جي بي ادبي ڪئي. حالانڪه ڪتاب دنيا ۾ هزارين هن، ڪتاب ڪري به پوندا هن، هٿ مان هيٺ ڪري به پوندا هن، پر قرآن ٻين ڪتابن وانگر ناهي، هي ڪلام الله آ، الله جو ڪلام آ، ان جي عزت ڪرڻ الله جي ذات سان محبت آ، الله جي ڪلام جي بي ادبي ڪرڻ اهو ڄڻ ڪه الله کي ايذائڻ آ. مٺا! الله جي نبين مان ڪنهن نبي کي ايذائڻ، الله جي ولين مان ڪنهن ولي کي ايذائڻ، حتيٰ ڪه ناقة الله اها ڏاچي جيڪا حضرت صالح عليه السلام معجزي سان لٺ هنئي ته پٿر چيرجي پيو، انهي مان ڏاچي نڪتي. الله جي نبيء معجزو ڪري ڏاچي جياري. قرآن فرمايو ته اها ڏاچي الله جي ڏاچي آ. ان ڏاچي جي عزت، احترام الله جي عزت آ. جنهن ڏاچي جي عزت ڇڏي، جنهن ڏاچي کي ايذاء پهچايو، الله ان قوم جي قوم کي تباهه و برباد ڪري ڇڏيو. مٺا! ڏاچي آ، جانور آ، پر الله جي ذات سان نسبت آ، ناقة الله يعني الله جي ڏاچي. اگر ڏاچي الله جي ذات سان نسبت جڙي وڃي، انهي جي. الله جو ولي آ، انهي جي عزت اها الله سان محبت آ. الله جي ولي جي. حضور جي ختم نبوت جو انڪار ڪري، دنيا ۾ به الله جي لعنت آ، آخرت ۾ به انهي تي الله جي لعنت آ. مسلمانو! حضور جي ذات ۾ ٿورڙي به بي ادبي ڪرڻ، ٿورڙي به گستاخي ڪرڻ واري جو ٺڪاڻو جهنم جي باهه آ ۽ گستاخ جي بي ادب جي سزا دنيا ۾ لعنت آ، آخرت ۾ لعنت آ، خواري وارو عذاب آ، پر اسان اهل سنت جو ايمان ۽ عقيدو آ ته مديني واري سائين جي شان ۾ جيڪو بي ادبي ڪري، جيڪو گستاخي ڪري، ان جي سزا آهي ان جو سر قلم ڪيو وڃي. ڏسو، هڪڙي ماڻهو چوري ڪئي، ان کي موقعو ڏبو توبه تائب ٿئي، ڌاڙو هڻي، ان کي به توبه تائب ڪرڻ جو موقعو ڏبو، زاني آ، شرابي آ، بي دين آ، بي حيا آ، ان کي توبه جو موقعو ڏبو، پر جيڪو مصطفيٰ جي ذات جو بي ادب آ، مديني واري سائين جي شان ۾ بي ادبي ڪرڻ وارو آ، ان کي توبه. هڪڙي سزا آهي بس سر تن کان جدا ڪري ڇڏڻو آ. ايسيتائين جو ابن خطل نالي هڪڙو گستاخ هيو، بي ادب هيو، جيڪو شاعر به هيو، مڪي جي شهر ۾ شعر شاعري ڪندو هيو، پوء حضور جي گستاخي ۾، بي ادبي ۾ ان شعر ٺاهيا، ان جي ڳائڻ واريون عورتون هونديون هون، انهن. شعر پڙهيا، پوء جيڏي مهل مڪي جو شهر فتح ٿيو، حضور جن مڪي ۾ هڪ 10,000 فوج وٺي فاتح جي صورت ۾ آيا، سائين فرمايو ته هر هڪ کي معافي آ، جن به. اسان کي تڪليفون پهچايون، مسلمانن کي تڪليفون پهچايون، انهن سڀني کي معافي آ، پر. قتل ڪيو. اڄ عمرڪوٽ ۾ هڪڙي ماڻهو بي ادبي ڪئي، گستاخي ڪئي، ان کي پوليس وارن ماريو ۽ سٺو ڪيون ماريو، جيڪڏهن اهو پوليس وارو مان ڏسان نه، مان منهنجي دل چوندي ان جا هٿ چمان. جن هٿن سان ان گستاخ کي شوٽ ڪيو، ان ان هٿن کي چمڻ کپي. ان جي سزا اها هئي جيڪا ان کي سزا ملي. مديني واري سائين فرمايو ته من سب نبيا فاقتلوه، جيڪو الله جي نبي کي گهٽ وڌ ڳالهائي، ان جي سزا اها آهي ان جو سر قلم ڪيو وڃي. مديني واري مير کي رب جيڪي مقام ۽ درجا ڏنا، انهن درجن جو انڪار، اها به گستاخي آ، اها به بي ادبي آ. جيئن وهابين جو عقيدو آ ته حضور وٽ غيب جو علم ناهي، بد مذهب چون ٿا ته ڀت جي پويان جي حضور کي خبر نه پوندي هئي، پر قرآن فرمائي ٿو، وعلمک ما لم تڪن تعلم وڪان فضل الله عليک عظيما. منهنجا حبيب! جيڪي تون نه ڄاڻندو هئين، تنهنجي رب توکي پاڻ پڙهائي ڇڏيو آهي. جنهن کي الله پڙهائي، جنهن جو استاد الله پاڻ هجي. هڪڙو ملو چوي ٿو ته حضور پڙهيل نه هيا. عجب آ انهن ماڻهن جي علم تي، انهن جي سوچ تي، جنهن کي حضور جنهن مديني واري کي ساري ڪائنات جي لاء الله استاد بڻائي موڪليو. رب ٿو فرمائي، وعلمک ما لم تڪن تعلم حبيب جيڪو نه ڄاڻندو هئين توکي پڙهائڻ وارو مان الله پاڻ آهيان. ڇا پڙهايائين، ڪيترو پڙهايائين، ڪيئن پڙهايائين، هڪ پڙهڻ وارو ڄاڻي ٻيو پڙهائڻ وارو رب پاڻ ڄاڻي. رب ٿو فرمائي، سنقرئک فلا تنسيٰ حبيب توکي اهڙو پڙهائيندس، اهڙو پڙهائيندس جو تون وساري نه سگهندين. استاد پڙهائيندو آ، شاگرد کي ڏهه ڳالهيون ياد بيهنديون، 15 ڳالهيون وسري به وينديون. هاڻي هيڏو وڏو جلسو آ، هيڏو وڏو اجتماع آ، توهان تقريرون ٻڌندؤ، ضروري ڪونهي توهان کي هر تقرير ياد بيهي. هر مقرر جي، هر عالم جي، هر بزرگ جي تقرير توهان کي برزبان ياد نه بيهندي، پر ڪا ڳالهه ياد بيهندي، ڪا وسري ويندي. رب فرمائي ٿو، سنقرئک، حبيب توکي مان رب ٿو پڙهايان، اهڙو ٿو پڙهايان جو تون وساري نه سگهندين. ڳجهه جا علم، غيب جا علم الله مديني واري سائين کي خود پڙهايا، وما هو علي الغيب بضنين منهنجو نبي غيب جي مٿان بخل ڪرڻ وارو ناهي، الله غيب جا علم ڏيڻ وارو آ، محمد مير ونڊڻ وارو آ. هاڻي جو ملو چوي ته حضور کي ڀت جي پويون جي خبر ناهي، ٻڌايو اهو ادب آ يا بي ادبي آ؟ ٻوهارن وارا ڳالهايو، جيڪو حضور جي علم جو انڪار ڪري، ادب آ يا بي ادبي آ؟ اهڙي ماڻهو کي گستاخ چئبو يا نه چئبو؟ او مٺا! اسان جو ايمان آ ته مديني واري سائين کي رب اڳيان پويان هڙئي علم ڏئي ڇڏيا. ايسيتائين جو اڄ ٻوهارن ۾ هي عاشقان مصطفيٰ جي جيڪا جماعت ويٺي آ نه، حضور روضي اطهر مان ڏسن به ٿا، اسان جا درود و سلام ٻڌن به ٿا. آهي اهو ايمان؟ آهي اهو عقيدو؟ مديني وارو سائين اڄ به حيات النبي آ، اسان جي درود و سلام کي سهڻو نبي ٻڌي ٿو، آهي ايمان اهو؟ الله اڪبر ڪبيرا منهنجي سهڻي حبيب فرمايو ما من مسلم يسلم. بسم الله. الحمدلله مرڪزي جماعت اهل سنت جا قائد اسان جي سنين جا سرواڻ جان اهل سنت جانشين شمس الفقهاء مفتي اعظم سنڌ حضرت قبله سائين مفتي محمد جان مجددي نعيمي امير مرڪزي جماعت اهل سنت صوبه سنڌ تشريف فرما ٿيا نوراني طراز سان استقبال. جو هر ايڪ گل مين بهار هي يه چمن مين شاهه. بابا نوراني ترانو نوراني ترانو مرڪزي جماعت اهل سنت ڏنو حافظ حافظ نوراني ترانو. حافظ زويب نوراني ترانو. هي ڪرم رسول ڪريم ڪا يهان رحمتون ڪي ڦوهار هي هي ڪرم رسول ڪريم ڪا هي ڪرم رسول ڪريم ڪا يهان رحمتون ڪي ڦوهار هي. چئو صلي الله عليڪ يا رسول الله. نعري تڪبير نعري رسالت. ڪانفرنس جي اندر مرڪزي جماعت اهل سنت جي قائد جانشين شمس الفقهاء مفتي اعظم سنڌ جان اهل سنت حضرت قبله سائين مفتي محمد جان مجددي نعيمي امير مرڪزي جماعت اهل سنت صوبه سنڌ مجاهد اهل سنت جرنيل اهل سنت جگر گوشه شمس الفقهاء حضرت علامه مولانا صاحبزاده مفتي نذير احمد جان مجددي نعيمي صدر جمعيت علماء مجدديه نعيميه پاڪستان صدر تنظيم المدارس اهل سنت پاڪستان صوبه سنڌ جگر گوشه جان اهل سنت حضرت علامه مولانا صاحبزاده مفتي محمد عبيدالله جان نعيمي الازهري دامت برڪاتهم العاليه هن عظيم الشان تاجدار ختم نبوت صلي الله عليه وسلم ڪانفرنس ۾ تشريف فرما ٿيا اسان سائين جن کي ڀليڪار چئون ٿا الحمدلله هن ئي ڪانفرنس ۾ ڪثير تعداد ۾ علماء مشائخ جي ۾ الحمدلله ڪثير تعداد ۾ تشريف فرما ٿيا آهن اسان جي هن علائقي جي معززين ڪافي تعداد ۾ الحمدلله تشريف فرما ٿيا آهن سائين جن پير طريقت رهبر شريف حضرت قبله سائين ڪرم الله دلبر سائين خطاب فرما رهيا هئا. سڀئي چئو صلي الله عليڪ يا رسول الله. مون عرض پئي گذاريو ته مديني واري. ڪن تعلم، حبيب جو ڪجهه تون نه ڄاڻندو هئين توکي پڙهائڻ وارو مان الله پاڻ آهيان. جنهن کي الله علم پڙهايو. يڪون جو حڪم آ تو وٽ ڪن فيڪون جو آهين سهڻو نبي سردار تون آهين نوري نبي نروار تون منهنجا سهڻا نبي. علم غيب حضور جي صفت آ، ان جو انڪار ڪرڻ مصطفيٰ جي شان جو انڪار آ. ختم نبوت منهنجي دلبر محمد ڪريم جي صفت آ، حضور جو شان آ. مديني واري سائين جي باري ۾ الله خود اعلان ڪيو ته هي آخري رسول آ. منهنجي سهڻي حبيب جي حديث آ، سنن ترمذي جي اندر، مسند احمد بن حنبل جي اندر. رسالت والنبوت قد انقطعوا ايندو ختم نبوت جو تاجدار آ ته مديني وارو سهڻو لڄپال محمد ڪريم آ. مٺا جيڪو ختم نبوت جو انڪار ڪري اهو مسلمان ناهي انهي جو ڪلمو بيڪار آ. ان جي دعويٰ اسلام جي بيڪار آ. اهڙا مرزا غلام ملعون چئڻ وارو آ. مٺا، پوء اهڙو حبيب اسان کي مليو، ان محبوب جي اچڻ تي خوشي ملهائڻ اهو ميلاد آ، ان نبيء جي سان محبت رکڻ اهو ايمان آ. پوء ڏيو خبر محبوب جي اچڻ جي اوهان کي به ڪا خوشي آهي؟ ٻوهارن وارا اوهان کي به ڪا خوشي آهي؟ آيو رب جو حبيب ڪار ٿي ويا، کليا امت جا نصيب ٻيڙا پار ٿي ويا، کليا امت جا نصيب ٻيڙا پار ٿي ويا، اما آمنه جو گهر سارو مڪي جو شهر، دريون ديوارون ۽ در، جاڏي ڪاڏي ڪر نظر، آيو تن جو طبيب، چمڪار ٿي ويا، کليا ٻوهاري وارن جا نصيب، ٻيڙا پار ٿي ويا، کليا سنين جا نصيب. جنهن کي الله زبان ڏني آهي اهو به نعت گڏجي چوي. کليا امت جا نصيب ٻيڙا پار ٿي ويا. او اما حليمه جو ڀاڳ آئي مڪي واري واڳ لاتئين سيني سان سڀاڳ پوتي محبوبڻ ماڳ او کنئين لالڻ لبيب. چمڪار ٿي ويا، کليا امت جا نصيب، ٻيڙا پار ٿي ويا. ٻوهاري وارا اسين خوش نصيب آهيون جو دلبر محمد ڪريم جا غلام آهيون ۽ جس هجي مرڪزي جماعت اهل سنت کي خصوصا جان اهل سنت حضرت قبله مفتي محمد جان نگر کي الله مرڪزي جماعت اهل سنت کي شاد ۽ آباد رکي ههڙيون محفلون ٿينديون رهن عاشقن جا ايمان تازا ٿيندا رهن محبت وارن جي محبتن ۾ مزيد اضافا ٿيندا رهن الله ڪريم منهنجو چوڻ توهان اسان جو ٻڌڻ پنهنجي در تي قبول ۽ منظور فرمائي. الله تعالي هيء محفل هن جي ملهائڻ وارا خصوصاً مرڪزي جماعت اهل سنت کي رات ڏينهن مزيد ترقيون ۽ برڪتون رب ڪريم عطا فرمائي.